پٹان کہور و تنسک فیڈر ءِ لین ءِ بندش ءِ ہلاف ءَ دمگ ءِ جاہمننداں زہرشانی درشان کتگ و لین ءِ بحالی ءِ لوٹ کتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ اے رپورٹ ءَ۔ بولو، بولو، کیا چاہیے؟ بولو، بولو، کیا چاہیے؟ تربت ءِ دمگ پٹان ءِ کہور، تنزگ، بنڈک، شنزر و نوک آباد ءِ کساس 100 ءَ چہ گیش مردماں واپڈا ایس ای ءِ ہلاپ ءَ ڈپٹی کمشنر کیچ ءِ سرکاری لوگ ءِ دیم ءَ زہرشانی درشان کت۔ اے ساعت ءَ چاگردی راہشون عبداللہ حبیب ءَ گوشت۔ باقاعدہ ما ہمے میتگانی مردم مجبور بوتگاں، مرچی شتگاں احتجاج کتا۔ ایس ای ءِ، کمشنر ایس ای ءِ لوگ ءِ دیما احتجاج کتا، زہرشانی داتا اور آئی ءَ ڈی سی در اتکا، ڈی سی ءَ پدا ہمے گوشتا کہ ڈی سی اتکا، پدا لالا رشید اتکا، پدا مئے نمائندہ شتگاں گوں پدا ایس ای ءَ مذاکرات کتا، پدا ہمے مذاکرات مئے کامیاب بوتگاں انو۔ اور مرچی ہمیشی انو مارا گوشتگی کہ شمئے بجلی بحال بنتیں۔ ما باقاعدہ آنی لک منت ءَ گریں کہ ہمے بجلی بحال کتاں۔ اور بلے تنی ودی ما پدا اتکگاں، ہما جاگہ مئے بجلی کٹ کتگاں، ما ہما کمبہ ءِ چیرا اوشتاتگاں، بلے تنی ودی انگت مئے بجلی بحال نیاں۔ ما ہمے امید ءَ داراں کہ مئے بجلی مرچی شپے توکا بحال بنتیں۔ اے ساعت ءَ دمگ ءِ مردمانی یک ڈلے ءَ اکرم بلوچ و امل رحیم ءِ سروکی ءَ ڈپٹی کمشنر کیچ الیاس کبزئی ءِ گوما گند و نند کت۔ اے ساعت ءَ دمگ ءِ ایم پی اے لالا رشید دشتی، اسسٹنٹ کمشنر کرم خالد و اے سی واپڈا ریاض پٹھان ساڑی ءَ۔ دیوان ءِ تہا اے سی واپڈا ءَ ڈل سدکی دات و گوشت کہ مرچیگیں شپ ءَ بجلی بحال کنگ بنت، بلے من زوت اے میتگاں تر و تاب کناں و غیر قانودی کنکشن و چنگاں دور کناں۔ وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔